chose. Là maintenant, on a parlé de l'importance de ce que c'est le réseau. Donc, اشنا هو le réseau خاصك يكون عندك. تاني حاجة، c'est vrai que admettons هضرنا على الصلاة طونطو. هانت تتصلي حداك ميدسان على اليمين وحداك انفيرمي على اليسار، ساليتي الصلاة، سلام سلام، غادي في حالك للدار. طراو هضرتي مع هداك الميدسان، ايوا قلتي ليه راه انا شويه انفيرمي اوكزيليير وبغيت نخدم. هذاك لو ميدسان ملي غادي تبغي تهضر معاه هو ما عندوش الوقت، ما عندوش الوقت ليك. دونك انت خصك تكون ديجا موجد باش مني تاخد هذيك 2 دقائق اللي تتهضر مع داك الميدسان ولا داك الانفيرمي، عندك كاع الاسلحه الممكنه اللي ممكن تخرجها، ولا الادوات، ما سمحوا لي قلت اسلحه بلوتو ادوات اللي ممكن تخرج باش تعاون انك تابوي تا كونديداتور، باش تزيد من القيمه ديال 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 تا بيرسون، ديال الذات ديالك. Comment ça fonctionne? C'est qu'il faudra avoir déjà une lettre, un CV، سيرة ذاتية. وليداتي الله يرضي عليكم حاولوا ديروا السيرة الذاتية ديالكم، صيفطوهم لينا، غادي نعطيكم لي كومونتير، غادي نوريكم شنو اللي تكتبوا شنو اللي ما تكتبوش، شنو اللي تزيدوا شنو اللي ما تزيدوش. مي هاد السيرة الذاتية خص كلكم لي زانفيرمي اوكسيليير دو اللي ما بقى لكم والو غادي تخرجوا تكون عندكم. حنا هنا باش نعاونوكم نمونطيوهم معاكم هاد السيرة الذاتية. دونك الله يخليكم قادوهم وصيفطوهم لينا في واتساب ولا باركوريال، راه غادي نعاونوكم باش تمونطيهم باش يكون عندكم، باش النهار اللي تكون باغي تدفع لواحد لوبيتال تكون عندك ديجا السيرة الذاتية ديالكم، وتكون عندكم السيرة الذاتية اللي شافها شي حد اللي ممكن يعطيكم عليها نصائح. لانه لا يعقل كاينين خدمات اللي باقين عندنا حنا في المغرب اللي بلا سيرة ذاتية، ولكن شحال وحده جوج. اما حسن تكون عندك سيرة ذاتية وتحطها في 20 سبيطار، ولا ما تكونش عندك وحده وتسنى انه شي واحد يجي يدق عليك في الدار باش يقول لك راه لقينا لك خدمه. chose qui pourra jamais arriver à part si t'es plus que chanceux. دونك الله يرضي عليكم السيره الذاتيه ديالكم نبغي تكون صيفطوهم لينا، راه غادي نعاونوكم نقترحوا عليكم طريقات كيفاش ديروهم. الا درتوهم غادي نحاولوا نوريكم اش اللي تيتقال اش اللي ما تيتقالش في السيره الذاتيه، حاولوا تقادوه. دوزيام اوتي الحاجه الثانيه هي لا ليتر دو موتيفاسيون. خص تكون عندكم لا ليتر دو موتيفاسيون. ملي تنصيفط انايا السي في ديالي ولا السيره الذاتيه ديالي، راه ما تنصيفطهاش بوحدها، راه خصني نصيفطها ونصيفط معايا لا ليتر دو موتيفاسيون. اشنا هي لا ليتر دو موتيفاسيون؟ هي واحد الرساله اللي فيها تنعبر على الرغبه ديالي انني نشتغل عند هاد المستشفى ولا هاد المستشفى، حيت ما قدرتش انا نكون عندي غير سيره ذاتيه. انا غادي نبين بانني متميز على الاخرين. هنا فين سي لا جو كري دو لا ديفيرونس، سي لا جو مونتر كو جو سوي بروفيسيونيل. هنا فين تتبين راني ماشي اي واحد. هنا فين تنبين راه ماشي انا داك الدري اللي جا خادي في الشارع وشاف المستشفى وقال غادي ندخل غادي نخدم. لا، انايا عندي ادوات كيف ما تكونوا في لوبيتال عندكم لي زانسترومون ديالكم باش بور ميزوري لا تمبيراتور، ميزوري لو بو انسي دو سويت. برا حتى البحث عن عمل تيتطلب هادشي. دونك خص تكون عندكم السيره الذاتيه ديالكم، خص يكون عندكم تليفون. يونا دي étudiants qui n'ont même pas de téléphone. يونا دي étudiants qui n'ont même pas d'adresse courriel. يا وليداتي راه حنا في 2020، دري ولا بنت اللي تيقرا وما عندوش رساله الكترونيه راه مشكل، ومشكل كبير. خصنا نتعلموا. هانتوما شفتوا دابا بديتوا تدخلوا للسيت كلكم تدخلوا بالرسائل الالكترونيه ديالكم، وراه من هنا لقدام راه غادي يولي هذه هي طريقه التعامل. دونك من الاحسن من دابا تعلموا هادشي، وعندكم فرصه لان عندكم حنا اللي ممكن نعاونوكم
باش توليو ديروا تستعملوا هاد الوسائل هادو. اي بيان سور هاد الادوات ممكن يعاونونا باش اون ديكروش سكون ابل ان entretien plutôt ce qui nous permet d'entretenir notre réseau. Donc ملي تكون عندنا هاد الادوات، ملي غادي نتلاقى مع كيف ما قلت الطبيب في الصاله وخارج، ملي غادي نقول ليه راني انفيرمي اوكزيلير وغادي يقول لي راني محتاج واحد، السي في ديالي راه كاين، لا ليتر دو موتيفاسيون ديالي كاينه، التليفون ديالي كاين، لادريس كوريال ديالي كاينه ولا لا ميساجري الكترونيك. اشنو بقى؟ حطيت الادوات ديالي ما بين يد المشغل ديالي ونتسنى منه ان شاء الله انه il pense à moi puis il me rappelle. وهذا الشيء ما خصنيش نديروه مع كونتاكت واحد، ما خصني نديرو مع 10 و20 و30 و40. سورتو هاد لومبلوا الاول ديالكم اللي صعيب لانه ما عندكمش beaucoup d'expérience. Pour l'expérience en passant on va parler de ça bientôt. Donc mon positionnement dans ma recherche d'emploi. Cela fait 3 fois que vous vous présentez à une sélection pour trouver du travail. Pour quelle raison vous n'avez jamais été retenu? Donc, تتمشي للسبيطار باغي تخدم وكل مرة تيقولوا لك لا ما كاينش. دونك هذا هو الحال اللي تيوقع. دونك parmi les points qu'on peut se poser comme question, je n'ai pas de diplôme demandé. ما عنديش diplôme. Je ne sais pas me servir de l'informatique. ها العقبة الثانية. Je ne suis pas sérieux, je suis impoli. ها العقبة الثالثة، ما تنعرفش نهضر. Mon CV n'est pas bon. ها العقبة الخامسة، ما عنديش CV ما مقادش، هو اللي هضرنا عليه قبيلة. Mes demandes ne sont pas assez convaincantes. انت ندير واحد لا ليتر دو موتيفاسيون وما تنعرف كاع علاش نهضر. ما هما باغيين الخدمة في اليمن وانا تنهضر لهم في الشرق. اشنو تنقول عاوتاني؟ هاني تنبدا تنتهيئ نفسانيا، تنقول راسي جو ني با دو شانس، سي تا كوز دو شوماج، تنحط اللومه على شي حد اخر، ولا تنقول انا ما عندي الزهر. ils ont pris quelqu'un d'autre à ma place، خداو واحد اخر. ولكن علاش؟ انت ما بغيتيش تخدم. غتكون بغيتي تخدم غادي دير الادوات بين يديك وغادي تسلح باش تقدر تخدم. اشنو باش زيد عليك واحد اخر؟ ما زيد عليك حتى شي حاجه. انت انسان وعندك عقل وقريتي ومشيتي صباح وعشيه عامين وانت تتقرا بحالك بحال الاخر. كنا سواسيه، سي جوست واحد دار ليفور واحد ما داروش. ceux qui ont été pris étaient pistonnés. هذه elle est fatale. هادو اللي تخداو رشاو ولا بالمعارف باش وصلوا. وليداتي حيدوا من راسكم هاد لي زيدي نيجاتيف. ça ne va vous faire jamais avancer. انا باقيش تقول هاد الهضره محيها من راسك. ça sert absolument rien. واحد وقعت ليه والاخرين. دونك كاع هاد البلاد هذه خدامه بهذه الطريقه. لا يا عباد الله، لا تشوفش بهذا الشيء بهذه الطريقه. Donc je vais essayer d'accélérer parce que je pense que la vidéo va être trop longue, donc je vais essayer d'avancer rapidement. Et puis si vous avez des questions, n'hésitez pas, on est là pour y répondre. Donc l'acteur est responsable de ses actes, l'acteur étant l'infirmier, et a tendance à développer des comportements susceptibles de modifier la situation. Donc exemple, je n'ai pas les diplômes demandés. Donc تنقول ما عنديش diplôme. Donc اشنو غادي ندير؟ qu'est-ce que je peux faire pour modifier cette situation? Je vais aller prendre une formation. C'est exactement ce que vous êtes en train de faire. Vous allez l'apprendre dans la formation là. Vous êtes على شفرة انكم تاخذوا الدبلوم ديالكم. Donc les outils de recherche, on vient de parler de ça. On a le CV,
ce qu'on appelle le curriculum vitae. C'est une plaquette publicitaire pour valoriser vos compétences au poste recherché, c'est-à-dire connaissance et savoir-faire. Donc, هذه السيرة الذاتية ديالكم. les attentes du recruteur المشغل اشنو يحاول انه يلقى في السيرة الذاتية ديالكم adéquation avec le poste. ماشي نتايا تكون السي في ديالك مبني باش تكون ما عرفتش انايا تكون بلوتو مشغل في المجال الفندقة وانت تو ابليك البوست في مجال الصحة. السي في ديالك يكون متصل مع التشغيل ديالك. دونك الا كانوا باغيين انفيرمي بوليفالون وانت انفيرمي اوكسيليير ما سا كونكورد با. الا باغيين كينيزي ثيرابوت وانت انفيرمي اوكسيليير ما غاديش تابليكي لهاد الجهه. غتابليكي فين خصك تابليكي وتحط السي في اللي يكون مقاد مع هذاك الشيء. اون باسون شاك سيره ذاتيه متعلقه بفرصه عمل واحده. راه ماشي السي في اللي تتحطوا لهاد الفرصه العمل هو اللي غادي تحطوا لهادي ولا تحطوا لهادي ولا لهادي، لا راه تيكونوا عندك على الاقل جوج ثلاثه ديال لي فاريون وكل واحد فيهم تيسيبلي واحد لو سيكتور دو مارشي. دونك كل سيره ذاتيه ديالك تتكون مقترنه بواحد المجال معين ديال الشغل. ماشي كل سيره ذاتيه راه ممكن تصيفطها لكاع انواع الشغل. ميم سي سي انفيرمي اوكسيليير ا لانتيريور راه تو بو تروفي بزاف ديال الاختصاصات. دونك سي في كرونولوجيك. دونك سي في خصك تكون فيه شويه ديال يكون تابع داكشي اللي درتي في حياتك. دونك ما تكونش مخلط داكشي قريت من 2017 ل 2018 ابخي درت ستاج في 1999 ابخي عاوتاني خدمت في 2020. لا خص يكون داكشي غادي من اخر حاجه درتو لاول حاجه درتو. دونك سي اكزاكتومون سكو فو فويي سي لا. دونك من اخر حاجه درتو لاول حاجه درتو. دونك اكزامبل هنايا انفيرمي اوكسيليير étudie les tâches ديالك soins aux patients, éducation des patients et des familles, aide aux soins, toilette des patients, ainsi de suite. l'année قبل منها كنتي انفيرمي اكزامبل انفيرمي اوكسيليير في ان سونتر هوسبيتالي. ها شنو درتي؟ تدير الحوايج اللي خدمتي عليهم لوبسيرفاسيون diagnostic, documentation, ainsi de suite. Donc, vous allez avoir la possibilité de regarder ça plus tard. Donc, l'objectif, c'est que le CV, il faudra qu'il soit chronologique. Donc, واحد تسلسل زماني. C'est exactement ça, تسلسل زماني. Donc, il y a des choses qu'il ne faudra pas mettre dans le CV. Puis ça, c'est important aussi. Avoir des phrases longues. ما تكتبوش des phrases طوال بزاف. Avoir de la locution adverbiable, négatif. Guerre de temps en temps. ما تقولوش عاوتاني شي كلمات اللي ما عندهمش معنى. تيخليو اون زون غريز. انا راه خدمت شويه ولا تنعرف هاد الحاجه شويه. كاين غير تتعرف ولا ما تتعرفش. ونقول لكم دائما خصكم تقولوا تتعرفوا، لانه الا قلتي ما تتعرفش ما عمرك ما انت شي حد ما غادي. نحاول ندير انني تنعرف ولا ما عرفت شي حاجه نمشي نقلب عليها ونمشي نسول عليها وخصني نبين بانني تنعرف، لانه قريت عامين راه ماشي سهله. راه عامين نتوما تتقراو. دونك خصك تكون تعرف. الا ما تتعرفش دق البيبان وغادي تعرف. abuser des mots en gras souligné majuscule. دونك حاولوا في السيره الذاتيه ديالكم ما يكونوش بزاف ديال الاختلافات في الطريقه ديال الكتابه. تكون حاجه مكتوبه غامقه وحده مسطره وحده ماجيسكول وحده مينيسكول. حاولوا
faire plus d'une page. Donc السيرة الذاتية سورتو نتوما يلاه بديتو ما خصش تكون فيها اكثر من ورقة واحدة، دونك صفحة واحدة، دونك صفحة واحدة سي اسي. وفيها نتوما الا ما كانش عندكم لي زيكسبيريونس تدير ستاجات ديالك، راكم درتو ستاجات تكتبهم، هاد ستاج درتو هنا، هاد ستاج درتو هنا، هاد ستاج درتو انسي دو سويت. Donc votre CV doit contenir, ou plutôt être mis à jour régulièrement en fonction de l'évolution de votre carrière. Donc CV ديالنا راه تيتبعنا طول حياتنا، كل مرة تنخدمو فواحد البلاصة نكتبو فيها شنو هما الحوايج اللي درنا ونزيدو للقدام. منين نخدمو في بلاصة أخرى عاوتاني نكتبو في السيفي ديالنا ولا في السيرة الذاتية ديالنا اشنو اللي زدنا عاوتاني، باش يبقى عندنا دائما فيما نبغيو نمشيو نقلبو على شغل ولا وظيفة بيكون عندنا آخر فيرسيون ديال السيفي ديالنا. Donc après il y a la lettre de motivation كيفما قلنا. La lettre de motivation, le CV relate le parcours professionnel. La lettre de motivation fait apparaître les traits de la personnalité. Donc CV تيورينا اشنو فين خدمنا، شنو هو التجارب اللي عندنا، ولكن لا lettre de motivation ديالنا تتبين ان بو الشخصيه ديالنا، دونك كيفاش حنايا. دونك الا كنت تعرف انك تعبر على راسك مزيان، هذاك السيد اللي غادي يشوف السي في ديالك غادي يعجبو الحال، غادي يقول هاد لا بيرسون اللي انتريسونت، يقدر تجيب ليا حوايج اخرين او دولا د الخدمه اللي غادي يخدم. دونك ممكن يجيب ليا افكار جداد، ممكن يجيب ليا شي حوايج اخرى اللي متميزين على لي زوتر كانديدا. دونك هاد السيد غادي نعيط ليه. دونك لا ليتر دو موتيفاسيون elle sert de moyen de déclenchement du processus de recrutement. Donc تخليك انك تخلي تحس تعطي الاحساس للمشغل انه هاد السيد عنده شي حاجه مختلفه واللي متميزه اللي غادا تخليني نهز التليفون ونعيط ليه باش يجي يخدم. Et une chose importante dans la lettre de motivation, ne pas trop dire, mais en dire assez pour donner envie d'en savoir plus. تجي في la lettre de motivation تبدا تكتب تتشعر، ما عندكش علاش، كتب غير المفيد وحاول تخلي شوية السسبنس اللي غادي يخلي هذاك السيد اللي تيقرا هذيك الرسالة ديالك متشوق انه يهضر معاك ديريكتومون. دونك منين داك سكون ابل لو فاكتور واو، الا قدرتي انك تبين ليه بانه راه كاينه شي حاجه اخرى من غير انه السي في و اكسبيريونس، غادي يقول وهاد السيد الى امبورطون ولا هاد السيده الى امبورطون، انا نعيط لها نشوف اشنو ممكن تعطيني وتضيفني في المستشفى ديالي. Donc le contenu doit expliquer l'objectif de la candidature, susciter l'intérêt du lecteur et décrocher un rendez-vous. Donc الهدف الأولتيم هو أننا يكون عندنا واحد الموعد مع المشغل ديالنا المستقبلي. Votre lettre doit mentionner vos coordonnées, être rédigée à l'intention de l'entreprise ou de l'hôpital bien identifié, être adressée à quelqu'un du moins nommé. ما نصيفطش لا ليتر ديالي وما فيهاش السميه ديال شي حد، سي امبوسيبل. ولو على الاقل تنكتب موجهه destinée aux ressources humaines à l'intention du responsable des ressources humaines. Donc موجهه للاطار المشغل. Être plutôt manuscrite sur papier blanc. Donc نكتبها بالطريقه العاديه وتكون بيضاء، ما ندخلش فيها الالوان ولا شي حاجه اللي غادا تحاول تعطي اون موفيز انتربريتاسيون. دونك المشغل ديالي غادي يحس انه كاين شي حاجه ماشي هي هذيك. صيفط ليه لا ليتر دو موتيفاسيون مكتوبه بلو روز ولا بلو ولا سا كونوتاسيون هي كيلك شوز كي فا با، حيت لا نورم
لي ستاندار شنو هو ملي تنصيفط لتر الموتيفاسيون تنصيفطها في ورقه بيضاء، ما تنصيفطهاش في الوان ولا بدي موتيف دي كاركتير. نو سي با سا لي ريغل دو لار. être signé et daté bien sûr ستكون موقعه ومكتوبه فيها التاريخ. votre lettre ne doit pas excéder une page. دونك ما نديرش بلا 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 قاعده، نحاول نقتصر على داكشي المفيد المختصر. comporter des éléments susceptibles de détourner l'employeur de l'idée de vous accorder une entrevue. Donc خص تكون مكادريه. faire double emploi avec le CV. نكتب بانه راني كنخدم في جوج البلايص ولا هذا خص يكون داكشي يكون مقنن comme il faut. Comporter des ratures ou fautes d'orthographe. Puis ça, c'est plus qu'important. Le CV ديالكم et la lettre de motivation ou السيرة الذاتية ديالكم والرسالة motivation رسالة اسمحوا لي ما عرفتش لو مو رسالة لا lettre de motivation ديالكم خصها تكون كلين. ça veut dire ما فيهاش خطأ واحد. هادشي علاش قلنا لكم صيفطوا لينا لي ليتر ديالكم ولي سي في ديالكم باش نعاونوكم، ومني تيكون الواحد تيقادها الاول وتيشوفها الثاني راه تكتشفوا الاخطاء وتتصححوا. والهدف ديالنا انه السي في ديالكم ولا ليتر ديالكم سي لي فيترين ديالكم. شنو هي لا فيترين؟ سي بحال المغازه، المغازه ديال الثوب ولا ديال شي حاجه اخرى. الا كانت الفرصاده ديال المغازه ديالك ما مقداش زوينه، راه حتى شي حد ما غادي يدخل عندك. دونك خاص لا ليتر ديالك دو موتيفاسيون و السي في ديالك يكونوا نقيين. صافي دير نقيين من الاخطاء ويكونوا مقادين مزيان وما يكونش فيهم ضرب من هنا ضرب من هنا، يكونوا مقادين وواضحين. Donc, il y a quatre types de lettres de motivation. Il y a réponse à une annonce. Je vais essayer d'y aller très très vite dans ces parties-là parce que la vidéo est très trop longue, puis on va pas pouvoir vous la poster. Donc, je vais essayer d'y aller rapidement, puis si vous avez des questions, on va pouvoir y répondre. Donc, on a dit il y a quatre types de lettres de motivation. La réponse à une annonce, donc vous allez trouver l'exemple. Il y a dans le cadre d'une recommandation chez واحد اللي اقترح لا كانديداتور ديالك، ممكن سو ريكومونداسيون. دونك شي واحد الاخر اللي قال للمستشفى راه محتاجين هذا السيد، واش ممكن نشوفوه اللي ممكن يخدم معنا. دونك سكو vous allez trouver là c'est applicable à n'importe quel type d'emploi. ممكن يكون اي type d'emploi. هاد les quatre cas de figure ils sont applicables. Le troisième, lettre de motivation pour débutants. كاين واحد la lettre de motivation juste pour les débutants. تتقول بانه انا درت لي ستاج ديالي، يلاه خرجت من الدراسه ديالي وانا على بحث على اول شغل ديالي. دونك خصنا نقادوها حتى هذه. candidature spontanée ce qu'on appelle اقتراح الشغل بدون ما تكون طلب من طرف المشغل. دونك حتى هذه ممكن من الادوات اللي خص تكون عندكم. واحد لا لتر اللي تكون فيها غير انا تنقترح نفسي انني نشتغل عندكم. النهار اللي تكون عندكم شي حاجه كي كوريسبون مون بروفيل، هانتوما عندكم لي كونتاكت ديالي، حاولوا اتصلوا بيا. دونك ça revient au même à la même logique qu'on vient de dire avant. c'est que ما نبقاش في داري تنتسنى ان الشغل يجي عندي، اما انا نمشي نبحث عليه. هاد لا كانديداتور سبونطاني سي ان تري تري بون اوتي، لانه انا تنشد لا لتر ديالي وتنبدا تنعطيها ادروات اكوش ادروات اكوش ادروات اكوش ادروات اكوش. على وعسى من هادوك لي زوفر دومبلوا كاشي اللي تيكون فيها السبيطار محتاج واحد العامل وما دارش لوفر دومبلوا، ما افيشاهاش ما بيبليهاش، غادي يشوف السيفيات اللي عنده، غادي يلقى، غادي يعيط لك وغادي تقدر دير معاه انترفيو ان شاء الله يكون خير. دونك ريكومونداسيون: expliquez pourquoi vous voulez travailler dans cette entreprise ou cet hôpital. Expliquez ce qui vous attire. هادشي كله خاصك تكتبو في لا لتر. اشنو اللي عجبك في هذا لوبيتال،
اشنو اللي جلبك ليه، واشنو لا فالور اجوتي، اشنو ممكن تزيد لهذا لوبيتال. دونك هادو من الحوايج اللي خصك تفهم. عندكم اكزامبل هنايا، سي سور سي با complètement dédié au domaine médical, mais c'en est un exemple entre, parmi tant d'autres. Donc, les différents formats en tête à tête, donc les entretiens d'embauche. Donc, une fois درنا السي في ديالنا، درنا la lettre de motivation ديالنا، صيفطيناهم à droite et à gauche، بيحاولنا اننا نسيبليو كون ميم البلايص اللي ممكن نلقاو فيهم الخدمه. Il y a une personne sur 1000 ou sur 10 000 qui va vous appeler à un moment donné. ما يمكنش انك درتي effort وصيفطتي السي في ديالك 1000 مرة و 2000 مرة. J'essaie d'être très très clair là-dessus. Et vous n'êtes pas les seuls. جميع أنواع الخدمات في العالم راه ما تجيش تصيفط السي في الأول وتيعيطوا لك تيقول لك أجي أمراضي الوالدين أنت الأول غادي تخدم. دونك il faudra être très très conscient de ça. غادي تصيفط الأول، غادي تصيفط الثاني، غادي تصيفط الثالث، غادي تصيفط الرابع. Ça se peut que tu envoies 100 puis il n'y a personne qui te répond. Mais tu ne dois pas te décourager. الهدف أنه تديكروشي l'emploi ديالك. وخاصكم تعرفوا vous êtes, comme je l'ai mentionné auparavant, vous êtes dans la période où on a une très très grande demande sur les infirmiers. Donc vous êtes plus que chanceux. Donc même avec les offres d'emploi cachées, ils sont compensés par l'abondance de l'offre sur le marché, le système de santé. Donc, il y a beaucoup d'opportunités. Allez les saisir. La balle est dans votre camp. Vous avez quasiment fini. Il vous reste rien. Vous avez votre diplôme en poche. Vous avez votre CV. Vous avez votre lettre de motivation. Vous avez construit votre réseau. Il n'y a plus rien qui vous manque. Juste un peu de volonté et un peu de patience. Puis, vous allez pouvoir y arriver. Vous allez pouvoir, Inch'Allah, décrocher des entretiens d'embauche. موعد مع المشغل المستقبلي ديالكم. Et vous allez pouvoir décrocher votre premier emploi. Les entretiens d'embauche, il y en a plusieurs, différentes formes. Il y a en tête à tête, il y a individuel, il y a collectif, il y a à la chaîne, il y a assessment. Donc, je vous laisse lire les définitions. Si vous avez des questions, je suis là pour y répondre. Des conseils, minute qu'on fait l'entretien, parlez d'une voix forte. Quand quelqu'un se présente à un entretien d'embauche, puis il est là, ساكت، اشنو بغيتي دير لهاد السيد؟ كيفاش بغيتي يخدم معاك وهو غير ساكت، غير حشمان، غير داخل سوق راسو؟ Ça demande un petit peu un minimum. Ça demande un minimum. Au moins que منين نكون انا مشغل نقدر نتواصل مع السيد اللي غادي نشغل. الا كان غير ساكت وحاني الراس وخا وما تيهدرش، ما تعبرش، ما يقدر، كيفاش غادي نترجى ان هذا السيد غادي يقترح عليا شي طرق اللي ممكن بهم نبدل الطريقه ديال العمل ديال المستشفى ديالي؟ كيفاش؟ ما يمكنش. الا ما كانش يهدر، الا شاد لو كوين بي il parle pas. Donc affirmez-vous s'il vous plaît. راه عندنا حنا شويه في الذات ديالنا pour des raisons culturelles شويه مقوقعين في الطريقه ديال التعامل ديالنا. ما تنبغيوش نقولوا نعبروا على الافكار ديالنا. دائما on a ce sens ديال ما تنقترحوش حوايج جداد، ما تنحاولوش نديرو. je dis ça بكل تحفظ لانه يونا d'autres qui sont capables تبارك الله عليهم ils sont capables de donner tant mieux pour eux. Donc, mais j'aimerais bien que les autres, on n'a pas eu l'occasion de se voir durant ce cours-là, mais j'essaie d'équilibrer un petit peu parce que je sais pas
à qui je m'adresse plus particulièrement. Donc, essayez-vous confortablement dans votre siège et se tenir droit. Laisse qu'on جالس في l'entretien ديالك داخلك ندير un 90 degrés. اشنا هو رجليا بلوتو مي رجليا مع لا كولون فيرتيبرال ديالي يديروا 90. ما نكونش محني انكليني ب 60 ولا 30 درجه. هذاك تسمى سي de la soumission. C'est pas ça. Il faut s'asseoir 90 degrés. Ça veut dire العمود الفقري ديالكم محطوط مقاد مع الكرسي وتيهضر وإل سافير وتيبين بأنه عنده شي حاجة ما يقول وماشي هنايا جاي غير باش il fait rien. Il est là pour être une personne active, capable de donner quelque chose à l'hôpital où il va pouvoir travailler. Donc, varier le rythme et la vitesse de la voix, comme une seule façon de parler. Selon la situation, l'intonation change. Donc, كاينين وقيتات خصني نهضر معاهم شويه نقص l'intonation شويه اكثر ainsi de suite. Varier la gestuelle qui accompagne ou renforce le discours. Ne cherchez pas à interpréter à tout prix le comportement de votre interlocuteur. ما تبديش تقول هاد السيد اللي غادي يشغلني تيشوفني شوي با كومبيتون ولا تيشوفني peut-être ما قادرش على لومبلوا ولا حيد من راسك ولا حيدي من راسك هاد الافكار هادو. durant هذاك لو 10 minutes ولا لو 15 minutes que tu vas passer avec المشغل ديالك المستقبلي خصك تكون حاضر ذهنيا باش انك تجاوب على الاسئله. ماشي الوقيته ملي هو يسولك انت راك تتفكر راه يقدر هو سحب ليه راني ما عنديش لي كومبيتونس نيسيسير. لا، حيد من راسك هاد الافكار السلبيه. انت هنا باش تكون حاضر 100% بالعقل ديالك باش تقدر تجاوب و tu réponds aux questions de votre futur employeur. Habillez-vous en fonction des critères habituels du poste. Donc ما نمشيش عاوتاني l'entrevue ديالي وانا لابس je sais pas moi là, un costume en rouge là. J'ai l'air d'un clown quand même. À un moment donné خصني نكون لابس واحد اللبسه اللي تكون مواتيه للونتروتيان اللي غادي نمشي ليه. دونك نكون عارفه شنو تندير. نحاول ما نمشيش بزاف لهذوك الالوان اللي تيكونوا تيفلاشيو شي صفر مشعشع ولا شي حاجه. دونك j'essaie de me tenir à quelque chose de droit et d'uniforme. Et bien entraînez-vous. دونك ملي غنسالي لا لتر دو موتيفاسيون ديالي غادي ندير السي في ديالي. je me prépare à l'entretien. اول حاجه شنو هي l'hôpital je sais pas moi, l'hôpital de Marrakech m'appelle pour une entrevue باش نبدا نخدم عندهم انفيرمي اوكزيليير. خصني نعرف شكون هو هذا لوبيتال في مراكش، نعرف امتى تحل، نعرف شكون اللي فيه، نعرف اشنو هما لي سبيسياليتي اللي كاينين انسي دو سويت. باش منين نجي ويقول لي اشنو تتعرف على لوبيتال ديالنا مراكش باش في بوفوار تروفي كوا دير. نقول هو راه حليتو في الدير هذا وتنعرف الدير هذا وتنعرف الدير هذا وتنعرف الدير هذه. Là, tu suscites de l'intérêt. Tu montres comme quoi tu as fait un effort. Il y a quelque chose de plus عندك ما كايناش عند واحد آخر. Puis c'est là où on veut vous emmener. Donc, je pense que ça fait pas mal le tour. La vidéo est très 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 longue. Je m'en excuse. Donc, on va se contenter de ce qu'on vient de voir aujourd'hui. Puis, n'hésitez pas, si vous avez des questions, quoi que ce soit, n'hésitez pas à nous écrire ou à nous adresser vos questions via les différents médias.
Puis, s'il vous plaît, les CV ديالكم, vous n'allez pas avoir de quiz concernant cette unité de formation-là, mais vous allez avoir un devoir qui tourne autour de votre lettre de motivation et votre CV. Donc, première étape, ce qu'on va faire, c'est qu'on va essayer d'aller chercher vos CV. Vous allez pouvoir nous fournir vos CV, on va pouvoir vous aider à les composer correctement. Comme ça, vous allez avoir les outils nécessaires pour pouvoir aller chercher votre emploi adéquatement. Et n'oubliez surtout pas que chaque samedi, votre site de l'Institut Albert Ouest et vous affiche les dernières offres d'emploi de la semaine. Donc n'hésitez pas à aller les consulter s'il vous plaît. Notre objectif, c'est que tous les finissants de l'Institut Albert Ouest Plus trouvent un emploi dans un délai assez court. Parce que c'est ça notre réputation, puis on veut que vous réussissez. Donc notre objectif, c'est que tout le monde puisse trouver un emploi assez rapidement dans l'école. Donc, si vous avez besoin d'aide, on est là pour vous aider. والله يخليكم ما تجلسش غير في الدار وتتسنى راه الخدمه غادي تجي راه عمرها ما غادي تجي il faut fournir l'effort et vous êtes pas tout seul, on est là avec vous. Puis une chose que on veut vous informer aussi, c'est que votre site Averroès Plus, vous avez les accès privés, d'accord? Donc vous avez un accès privilégié que personne n'a. Mais quand vous allez sortir de l'école, vous allez toujours pouvoir avoir cet accès-là. Il va être verrouillé avec votre mot de passe, puis vous allez pouvoir tout le temps consulter les dernières offres d'emploi. Parce que notre objectif, c'est que vous ayez un emploi, pas juste maintenant, mais que tout le temps vous ayez un emploi. Puis on veut que vous arrivez à décrocher des postes assez élevés, puis qu'on vient vous voir. Parce que vous êtes notre vitrine. Donc c'est un travail de collaboration qu'on vous propose ici. On veut que vous réussissiez parce que votre réussite, c'est la nôtre. Donc, on travaille main dans la main, puis on essaie de décrocher l'emploi le plus rapidement possible, puis on va venir vous voir. Notre objectif, c'est de venir vous voir dans votre emploi. Donc, ça fait pas mal le tour. Je vous souhaite une excellente journée. Puis n'hésitez pas si vous avez des questions, quoi que ce soit, on est là pour y répondre. Merci à vous tous, puis je vous souhaite le meilleur. Bye.